دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں گیدی کسہ ءُ داستان ءِ بارہ ءَ۔ گیدی کسہ گہ ءُ منگہیں راج ءُ پرگنجیں دلانی یات ءُ راجانی راجدپتر ءِ یک بہرے زانگ بنت۔ کسہ ءُ داستان راجانی راجدپتر ءُ شکلیں بیان انت۔ ہمک راجانی بندری راجدپتری نمیرانیں داستان انت ءُ بلوچی گیدی کسہ بلوچی زبان ءُ ادب ءِ گاریں گنج انت کہ مارا وتی گران بہائیں ہزانگ ءِ شوہازگ ءُ نزارگ ءَ دیما آیگ لوٹیت ءُ ہرچ کس جہد بکنت، چیا اے گیدی کسہ بلوچ راج ءِ ہپت پشتی گاریں میراث انت۔ گیدی کسہ مئے بلوچ راج ءِ کوہنیں راجدپتر ءَ پیش دار انت۔ اے گپ وتی جاگہ ءَ ہم است انت کہ زوراکیں دہر ءِ سرمک ءُ لیٹ ءُ پلپٹاں اے گیدی کسہانی بنگشی یا پیشی دروشم بلکیں آ پیما پشت نہ کپتگ انت ءُ آ وڑا مہ بنت، بلے سینہ پہ سینہ پما مئے پیریناں آورتگ ءُ سر کتگ انت ءُ پما رستگ انت کہ اے گیدی کسہ مئے راج ءِ بازیں راجدپتری نشانیاں پیش دار انت۔ مئے راج ءِ بازیں راجدپتری نشانیاں اے گیدی کسہ پیش دار انت۔ چوشکہ کسہ یا داستان ءِ گوشگ یک انچشیں چیزے کہ آ گوں راجانی زند ءُ جاورھالاں ہمگرنچ انت ءُ راجی چاگرد ءُ زندمان ءِ ہمراہ انت۔ ہمے پیما ہمک راج ءِ وتی وتی گیدی کسہ ءُ داستان بنت۔ ءُ بلوچی گیدی کسہ مئے نزا گوں دگہ راجانی گیدی کسہاں ہمگرنچی نہ کن انت۔ اگاں جاہے جاہے ایدگہ راجانی گیدی کسہ گوں بلوچی گیدی کسہاں ہمگرنچی کن انت، گڑا باز کم۔ چیا کہ بلوچ راج ءِ دود ءُ ربیدگ ءُ چاگرد ءُ جاورھال چہ ایدگہ راجاں جتا انت۔ پمیشکا مئے گیدی کسہ ءُ داستان مئے وتی چاگرد ءُ مئے وتی زانتکاریں کواس ءُ واجہیں کماش ءُ آریپیں پت ءُ بی بی ئیں بلک ءُ مکہیں مات ءُ آتونیں گوارانیگ انت ءُ مئے گیدی کسہانی جتائیں رنگ ءُ دروشم انت ءُ مئے گاریں راجدپتر ءِ گاریں داستان انت۔ ما وتی گوستگیں جاورھالاں چہ ہمے گیدی کسہانی کمک ءَ شوہازت کت کنیں۔ اے گیدی کسہ مئے راجدپتر ءِ گاریں چاگرد ءِ جاورھال انت، مئے بلوچی زبان ءُ مئے ادب ءِ مڈی انت۔ شرپمندیں گیدی کسہ ءِ باروا اے نبشتانک واجہ علی جمعہ زامرانی ءِ نبشتانک ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ سلامت۔ ہسٹری میکر بلوچی۔